آقا حسين کان موڪل وٺي ڏي ته مان پاڻي ڀري اچان. جيئن جو عباس علمدار هلڻ لڳو، نياڻيون اڳ ۾، عباس پويان پويان هلندو پيو اچي. حسين ڏٺو، عباس کي فرمائين ٿو، عباس ننڍڙيون نياڻيون ڇا جي لاء وٺي آيو آن؟ سڪينه سائڻ جيئن جو آئي پنهنجي بابا حسين جي جهوليء ۾ ويهي، پنهنجي بابا کي سڪل نڙي ڏيکاري، زبان خشڪ ڏيکاري چيائينس، بابا! پاڻيء جي لاء نياڻيون ننڍڙيون ننڍڙيون تڙپي رهيون آهن. چاچي عباس کي موڪل ڏي ته پاڻي ڀري اچي. فقيرو جيئن جو حسين نياڻيء جا لفظ ٻڌا، هيء نياڻيء کي مٿي تي چمي ڏئي چيائينس، سڪينه توکي ڪهڙي خبر ويندو ئي ڪونه موٽي ايندو. ڪيئن موڪل ڏيانس، سڪينه سائڻ ننڍڙي آ. حسين فرمايس، ٺيڪ آ عباس وڃ پاڻي ڀري آ. آخري اميد عباس وڃي بچو آ. جيئن جو عباس کي مشڪيزه منهنجي حسين ڏني، تلوار ڏنئيس، عباس کي پاڻ گهوڙي تي سوار ڪري ادا هينئن مشڪيزه آڏو رکيائين، منهنجي عباس گهوڙي جي زين وٺي هينئن تلوار کڻي هلڻ لڳو. او حسينيو! پويان منهنجي حسين دانهن ڪري چيس، عباس موڪلائي. توهان به موڪلائي آيا هوندؤ ته وڃون ٿا اڄ جلسو آ موٽي ٿا اچون پر حسين جو ڀاء وڃي پيو هيئن نياڻين ڏٺو حسين ڏٺو پڪ هين ته ڪو نه موٽندو هيئن عباس گهوڙو روڪي پنهنجي سائين حسين ڏي نهاريئي حسين چيس آخري ڀيرو ته نهار. فقير مان ته ائين چوندو آهيان حسين چيس آخري ديدار ڪراء. حسين هيٺو بيٺو آ يا عباس گهوڙي تي چڙهيو بيٺو آ. فقير حسين به هڪڙي نظر کڻي ڏٺس. عباس به ڏٺس نه حسين ڏسي سگهيو نه عباس ڏسي سگهيو، ٻنهي ڀائرن جي اکين جا بند ٽٽي پيا، ٻنهي ڀائرن جي اکين مان نير نيسارا ڪري هلي پيا. او منهنجي حسين جي غم ۾ روئڻ وارا حسيني فقيرو! عباس هيئن هلڻ لڳو، منهنجو سهڻو حسين پويان عباس عباس ڪندو پيو وڃيس. جڏهن عباس اکين کان اوجهل ٿي ويو ته عباس کي ڇڏي منهنجو سائين پوئتي موٽيو، جيئن جو عباس درياء فرات جي لبن تي پهتو، ظالم 4000 ڦري آيس، ڪاڏي ٿو وڃين؟ چيائين پاڻي ڀرڻ ٿو وڃان. حسينيو! عباس رضي الله تعالٰي عنه فرماين ته ظالمؤ پري ٿي وڃو منهنجو مرشد حسين اڃ تي بيٺو آ، سيد زاديون نياڻيون سياڻيون اڃ تي بيٺيون آهن، مون کي انهن جي لاء پاڻي ڀرڻو آ، فقيرؤ ان جي رعب ۾ ايڏو ته ظالم اچي ويا، پري ٿي ويا، منهنجو عباس ويو ۽ فرات ۾ وڃي گهوڙي جا سنب لاٿائين، گهوڙي کي پري بيهاري منهنجو سائين کلي پاڻيء جي کڻي پاڻي ڀرڻ جي لاء درياء ۾ لٿو، کلي پاڻي جي ڀري ان جو منهن بند ڪري ۽ هاڻي پاڻ به ٽن ڏهاڙن جو اڃارو آ، چئين پاڻي پيان نئين توانائي ايندي. نئين انرجي پيدا ٿيندي، مان دشمنن سان لڙي سگهندم. هينئن جهڙي مهل پاڻيء جو ٻڪ ڀري منهن تي آندئين، هڪ ته حسين جي اڃ ياد اچي ويس ۽ ٻئي نمبر تي حسين جي ڪنن تي. عباس جي ڪنن تي آواز پهتا. ڪنهن جا آواز هيا؟ ننڍڙي سڪينه جا آواز هيا. سڪينه دانهن ڪري ائين پئي چويس، چويس پئي، چاچا! او منهنجا چاچا! او منهنجا چاچا! او چاچا! ننڍڙيو ننڍڙيو نياڻيو اڄ تو ڏي ٿيون نهارني. جيڪڏهن اڃا دير ڪندين ته نياڻيون اڃ تي مري ويندئي. وارو ڪر اڄ پاڻي پڄاء. سڪينه جا سڏ جڏهن عباس جي ڪنن تي پهتا، فقيرو عباس اتي جو اتي پاڻي هاري پنهنجو پاڻ کي چيائين، عباس تيسيتائين پاڻي نه پيجانء جيسيتائين منهنجي رسول جون نياڻيون پاڻي نه پيئن، مرشد حسين پاڻي نه پيئي. گهوڙي ڏي نهاري چيائينس، گهوڙا ڀلا تون پاڻي پيء. گهوڙي اکين سان نهاري عرض ڪيائينس ته قبلا ڪيئن پاڻي پيئان، توهان اڃ تي، مان گنهگار ڪيئن پاڻي پيئان. گهوڙي کي چيائين، ٺيڪ آ، مون کي هاڻي سيدن تائين پڄاء. گهوڙي چيس، قبلا ويهه، ويهڻ جي وير مان جهڙي مهل عباس گهوڙي تي چڙهي هلڻ لڳو، ظالمن ڏٺو ته پاڻي کنيون ٿو وڃي. 4000 وري ڦري آيس. شمر چين هاڻي جنگ کي ڇڏيو، سڌا وار ڪيوس. او مسلمانو! فقيرو ڏک ته ان ڳالهه جو ٿيندو آ. هيئن عباس هڪڙو گهوڙو ڊوڙائيندو پيو وڃي، 4000 ظالمن تلوارون ڪڍيون. تير ڪڍيا، نيزا ڪڍيا، ڀالا ڪڍيا، جيئن جو عباس پئي ويو، ڪاڏئون تير آيس، ڪاڏئون تلوارون آيس، ڪاڏئون نيزا آيس، عباس سڀني سان منهن ڏيندو وڌندو پيو وڃي. هيئن خيما ويجهو اچي پهتا. ظالمن چيو، وارو ڪيوس، اڙي ٻانهون وڍيوس، تلوار ڪيرايوس، کلي ڪيرايوس. اوچتي منهنجي عباس کي ساڄيء ٻانهن ۾، بازوء ۾، ظالم هڪڙي ڌڪ هنيو، عباس جي ٻانهن وڃي هيٺ ڪري، تلوار به ڇڏائي وئي. هاڻي عباس جي ٻئي بازوء تي وار ٿيو، اهو بازو به هيٺ ڪريو. عباس ان کان اڳ ۾ جو کلي ڪري ان کي چڪ ۾ بند ڪيائين، پر عباس ئي سڄو تيرن ۾ ڇلني ٿي ويو آ. تير چڀي ويا، رت به وهي پيو، کليء ۾ تير لڳا، کليء مان پاڻي به وهي پيو. عباس پنهنجو پاڻ کي چيو، عباس وارو ڪر اڄ تنهنجي رت کان وڌيڪ پاڻيء جو قطرو قيمتي آ، دير نه ڪر، هل مون کي سيدن تائين پڄاء. عباس سهڻي جي جسم مان رت به وهندو ويو، پاڻي به وهندو ويو. او فقيرو جيسين تائين کليء ۾ پاڻي هيو ته عباس کي اميد به هئي. جڏهن پاڻي هارجي ويو، عباس اميد ختم ڪري گهوڙي تان هيٺ اچڻ جو ارادو ڪيائين. ڀاء کي سڏي عرض ڪيس، عليڪ مني السلام يا ابا عبدالله، او منهنجا دلبر ڀاء مان عباس جو سلام قبول ڪر. حسين جو ڀاء جيئن جو گهوڙي تان هيٺ آيو، فقيرو مان ته ائين چوندو آهيان عباس نه ڪريو ڄڻ قرآن ڪريو. قرآن جو مالڪ اچي ڪريو. عاشق ڏاڍو ڀلو ترجمو ڪيو آ، چوي ٿو قرآن رحل زين سي سر فرش گر پڙا. قرآن رحل زين سي سر فرش گر پڙا، سر فرش گر پڙا، ديوار. ڪعبه بيٺ گئي اور عرش گر پڙا. جيئن جو عباس هيٺ ڪريو، حسين ڏٺو، حسين ڊوڙندو آيو. ٽن ڏهاڙن جو اڃارو حسين آ، ڀاء تي ڪيئن آيو هوندو؟ جيئن جو ظالمن کي ڌڪا ڏئي پري ڪري وڃي نهاري ته عباس زمين تي پيو آ، پنهنجي ڀاء جي آڏو گوڏا کوڙي ويهي ڪري چيائينس، مون تو اٺا خاڪ ۾ رخسار ڀر گئي. مون تو اٺائو خاڪ ۾ رخسار ڀر گئي. وا حسرتا حسين ڪو بي آس ڪر گئي. عباس مون ته مٿي ڪر. عباس کي کڻي پنهنجي سائينء پنهنجي جهوليء ۾ سمهاري اکين مان خون به صاف پيو ڪريس، زبان به صاف پيو ڪريس. عباس کي نهاري منهنجي سهڻي چمڙيون ڏئي چيائينس، عباس تڪليف اچي ويئي. عرض ڪيائين ته قبلا هيء تڪليف ڪهڙي آ؟ مان تو تان قربان ٿي ويو آهيان، منهنجي قرباني قبول ڪيئي الائي نه؟ او مينهن کائيء وارو! حسين ائين چميون ڏئي، بوسا ڏئي چيائينس ته عباس! تنهنجي اهڙي ته قرباني آ، دل ٿي چوي تو تان گهور ٿي وڃان. حسين عالي مقام جي جهوليء ۾ عباس دم ڏيڻ وارو آ، پنهنجي ڀاء کي آخري عرض ٿو ڪري ته قبلا مان تنهنجي جهوليء ۾ دم ڏيان، منهنجو لاش خيمن ڏي کڻي نه هلجانء. عباس حسين چيس، ڀاء ڇو نه کڻي هلانء؟ عباس عرض ڪيس، قبلا هي پاڻي جي لاء سيده سڪينه موڪليو هو، جڏهن مون کي کڻي هلندين نياڻيون چونديون آخري آسرو عباس ۾ هيو، ان به پاڻي نه پياريو، نياڻين جي دل ٽٽي پوندي. پرديس آ، مان توکي گهڻو پريشان ڪرڻ نه ٿو چاهيان، او منهنجا سائين، مون کي اتي ڇڏي هليو وڃجانء. عباس علمدار پنهنجي ڀاء جي جهوليء ۾ دم ڏنئي. حسين پنهنجي ڀاء کي چمي ڏئي اٿيو، اٿي ڪري ويو. فقيرو هڪڙي عباس جو بازو هتئون ڪيائين، ٻيو هتئون ڪيائين. هاڻي ڀاء جو لاش خيمن ڏي کڻي هلڻ لڳو، پر جڏهن عباس کي ظالمن ايڏو ته ٽڪرا ٽڪرا ڪيو هو جو منهنجو حسين کڻي نه پيو سگهي، لٽو وڇائي پنهنجي ڀاء کي لٽي ۾ ڀري ٻڌئي. او فقير! جهڙي مهل منهنجو حسين ويٺو هيئن ڀاء جي لاش جي ڀري کڻڻ لڳو، نه کڻي سگهيو، اتي جو اتي چيائين، الآن انڪسر ظهري وقلت حيلتي، عباس منهنجي چيلهه ڀڃي وڌئي. منهنجا حيلا ختم ٿي ويا. منهنجو حسين پنهنجي ڀاء کي اتي گهوڙن جي سنبن ۾ ڇڏي جهڙي مهل هلڻ لڳو، هلندو به پيو اچي، منهنجو سائين روئندو به پيو اچي. جڏهن تنبن ۾ هيئن آڏو اچي بيٺو، منهنجي سائينء جو ڪنڌڙو هيٺ آ. ننڍڙيون ننڍڙيون نياڻيون آيون، بيبيون سڳوريون آيون، بابا چاچي عباس اڃا دير ڪئي آ. حسين فرماين ٻڌايانو ٿو، عباس جي گهر واريء کي سڏ ڪيو. فرمائين عباس جي نياڻين کي سڏيو. عباس جون نياڻيون به آيون. حسين شفيق پنهنجي ڀاڄائيء جي مٿي تي شفقت وارو هٿ گهمائي پنهنجي ڀائٽين جي نياڻين کي پنهنجي ڀائٽين جي مٿن تي هٿڙو گهمائي هيئن چمي ڏئي ڪري چئين ٻڌايانء؟ هائو سائين ٻڌاء. نياڻيون سمجهي ويون. منهنجي حسين جي زبان مان هي لفظ نڪتا انا لله و انا اليه راجعون منهنجو ڀاء موڪلائي ويو. او ميان کائيء وارو! نياڻين چيس ته بابا ٻين جوانن جا لاش کڻي آئين، عباس نه کڻي آيو آ. فقير منهنجي حسين اکين مان سارا ڏينهن جا وهائي نياڻين کي چيائين ته ڪيئن کڻي اچانس، کڻانس پيو نه کڻي سگهيومانس. ٻيو ته مون کي ڀاء وصيت ڪري ويو، مون کي نه کڻي هلجانء. مان وس ڪيو پنهنجي ڀاء کي نه کڻي آيس. او جيئن جو نياڻين جو آواز روئڻ جو وڌيو، منهنجو حسين بيهوش ٿي تنبوء ۾ ڪري. فقيرو اڃا هڪڙو جملو رهيو ٿو. ڇا ڇا ٻڌايانو. ڪتابن ۾ آيو آهي امام زين العابدين جڏهن ڪربلا جي واقعي کان پوء وري مديني مان زيارت جي لاء ڪربلا آيو هو رب توکي به ڪربلا جي زيارت ڪرائيندو. جهڙي مهل ڪربلا آيو هو، ڪربلا ۾ اچي حال احوال ورتئين ته يار اسان کي ته ظالم قيدي ڪري وٺي ويا. يارهين جي ڏهاڙي اسان پنهنجي جوانن جا لاش ائين زمين تي ڇڏيون هليا وياسي. حال احوال ته ڏيو توهان اتئون جا رهاڪو آهيو. ڳوٺاڻن ٻڌايس ته سائين! ٻيا جوان ته اسان دفن ڪياسي پر هڪڙو جوان ڏٺوسي جيڪو ٽڪرا ٽڪرا ٿيل هيو. هيڏانهن کڻي هيئن پيا قبر ۾ لايائونس ته هيڏانهن پيو ڪري، هيڏانهن کڻي وري هيڏانهن پيا لايائونس ته هيڏانهن پيو ڪري. فقير امام زين العابدين اکين مان آب واري چين اهو منهنجو چاچو عباس هيو.